دوست چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ مرچی رمضان ءِ چمی روچ ئے؟ مرچی رمضان ءِ چارمی روچ ئے۔ چارمی روچ ئے۔ ہاں۔ ما روگا کہ ہستے کہ کوئٹہ ڈبل روڈ ءَ، نیٹو مارکیٹ ءَ۔ نوں ما شمارا پیش داراں کہ نیٹو مارکیٹ ءِ توکا چی ہستے۔ چی چی رسی۔ چی چی رسی۔ گڑا ما وت ہم نہ دیستا۔ سنگت نیٹو مارکیٹ ءِ توکا چارے چارے چیز رسی۔ ڈنی ملکانی اوں چیزوں کا اودا۔ آوان؟ آو۔ آوان۔ واجہ آصف، تو چونا نیٹو مارکیٹ ءَ شتگ ئے نا؟ ہاں، نیٹو مارکیٹ ءَ ما شتگ آں۔ اچھا۔ سامان بھی زرتا اودا۔ چون، مطلب چون سامان رسی آنگو؟ ہاں، آنگو چون اکثر ہمے شکاری سامان رسی کہ بازیں مردم نہ جنگ کنن گندے واپس۔ اچھا۔ شکار کنن تے۔ ہاں، ہاں۔ ہمے کچے سامان سکا رسیتے، بوٹ رسیتے، کار، ہمے شکاری سامان، لیٹ کرو، انچی چیز اودا۔ چہ سلیم کمپلیکس ءَ ما در اتکگیں، اودا رکشہ ما گپتا، رکشہ ما سوار ایں، ما سے سنگت ایں، تو کشانی سبب سے مردم ایں، ببخش، ما کو سے سنگت ایں، سے مردم ایں۔ چنچو گپتا رکشہ؟ رکشہ ابو 150، ما وہ سدی زرگا، مار گیش تر۔ سلیم کمپلیکس ءَ چہ تئی نیٹو مارکیٹ ءَ چونا 100 روپے گراں، بلے چہ تیل گران ایں 150۔ بلے ما 100 ءِ سرا اوشتاتگیں انگا بریں، اگر راہ ہمارا ملائینی۔ شرمند چاروکاں، ما نوں رستگ نیٹو مارکیٹ ءَ، اشیں شما گندگ ءَ اے نیٹو مارکیٹ ءَ۔ بلے بیا ما توکا پیش داراں بریں چے چے است و چے چے سامان، بلے گاڑی سامان سک باز ادا۔ گاڑی ٹائرا بگر تاکہ ٹیوبا بگر کجام پرزا پارٹ گاڑی ءَ بنت۔ اے نیٹو مارکیٹ ءَ ما اتکگاں ادا۔ اے ترماس وغیرہ ادا رسی اڑیں۔ ادا تئی بیگ وغیرہ سسٹم مسٹم۔ نیٹو مارکیٹ ءَ ادا شمارا یعنی کہ ڈنی سامان شریں شریں رسی، جیسے کہ بوٹ وغیرہ، اے وڑیں چیز، پمپاں، کجام وڑیں چیز کہ لوٹے شمارا ادا نیٹو مارکیٹ ءَ رسی۔ پکنکانی واسطہ شما اگر کرسی زورے چہ اے وڑیں چا، اے وڑیں جیسا کہ روے دریا ءِ لمبا نندے انجوائے کنے، اے وڑیں کرسی، لیٹ وغیرہ، اے درو لیٹ، تئی نیٹو مارکیٹ ءَ سجا رساں۔ بیا انگا مزید شمارا پیش داراں، جیسا کہ اے وڑیں کوٹ وغیرہ۔ ما اتکگیں ادا سامان جستاں۔ مارا چونا بیڈ لوٹی، ما گوات دیانتے نا، بیڈ سرے وپساں۔ مارا ہما لوٹگاں بلے آ رسگا نہ ایں۔ باقی دگہ انگو شما کائے کوئٹہ نیٹو مارکیٹ ءَ، ادا شمارا ڈنی ہر چیز رسی۔ کجام وڑیں سامان، گاڑی سامان بہ بی یا کہ لیٹ وغیرہ بہ بی۔ نوں ایش کہ ما اتکیں ادا بیڈ ءَ چون جست کتہ، یکے مارا ایشیں رستا۔ ادا گوات داں بر چارت کہ چونیں چیزے۔ برل چیز ادا شمارا شوق شوق رسگ انت، شما وا گندگا ایں۔ شریں کوٹ۔ نیٹو مارکیٹ۔ ہاں، بلے کمو یوز بوتگیں چیزاں، بلے شریں چیزاں۔ کجام چیز کہ ترا لوٹی دا۔ سلام بندیں چاروکاں، مرچی مئے کسانیں ویڈیو ہمے نیٹو مارکیٹ ءِ سرا۔ ادا ہر چیز شمارا یعنی کہ پکنکانی واسطہ ہما تمبو وغیرہ کاہاں، چٹائی وغیرہ کاہاں، گاڑیاں توکا مان کناں، ترماس وغیرہ درست شمارا ہمدا رسی۔ شرم بند چاروکاں، نوں ما وتی ویڈیو چمدا ختم کنیں۔ اے نیٹو مارکیٹ ایں، ادا ہرچی شمارا رسی کوئٹہ توکا ایں، کجام چیز کہ شما ضرورت بی، او مئے ویڈیو شیئر بکنے، لائک بکنے، اللہ میارے۔